گهوٽڪي ۾ ريلوي اسٽيشن ڀرسان دوڪانن ۽ گهرن تي قبضي خلاف رواسين جو احتجاجي مظاهرو غلام مصطفیٰ ميمن عبدالرحيم ميمن علاوه وڌايو ميمن غلام مرتضیٰ ميمن عاشق علي ۽ ٻين احتجاج ڪندي چيو ته اسان جي خانپور روڊ تي سروي نمبر 468 گنٹا زمين موجود آهي جيڪا ٽن حصن ۾ ورهائڻي آهي باسر انور علي سجاد علي اعجاز علي جاويد علي مختيار قائم علي ظفر علي ۽ گلزار آر آئی پولیس ریونیو عملدار سان کرے دکان ۽ گھرن تے قبضو کرایو آهي علاوہ ودھائے چيو ته اسان جي ہائی کورٹ ۾ کیس هلندڙ ہو جڏهن ته ہائی کورٹ حکم پڻ جاری ڪيو ہو ته اها جڳهه ٽن حصن ۾ ورهائي وڃي انهن ہائی کورٹ جي حکم کي ٿڏي قبضو کرايو آهي ان موقعي تي متاثر چيف جسٽس ہائی کورٹ اسٽيشن جج سميت ڈي سي گهوٽڪي کي اپيل ڪئي ته خدا را پوليس ۽ ريونيو عملدارن خلاف قانوني ڪاروائي ڪري قبضو ختم ڪرائي انصاف فراهم ڪيو وڃي।